بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے دوستو، اڄ تہاکوں اے کیڑھی جاہ ݙکھیندا پیاں، 16 نمبر ڈسٹری ہے، جیڑھی پروئے تے ماڑے دے وچالے دے وچ 2022 دے سیلاب وچ اڄݨ تک ایں ڈسٹری دو پاݨی کونی ہے۔ تے مزید تہاݙے سارا وزٹ کریندے ہیں۔ اڄ تہاکوں چشمہ رائٹ بینک کنال دا سارا وزٹ کرویندے ہیں۔ تے ایں ٹائم اتھاں پہنچ ڳئے نہر آلی جاہ تے، تے اتھاں ݙو زمیندار ٻیٹھن، انہاں کول ہی پُچھدے ہیں۔ تے انشاءاللہ اڄ تہاکوں مکمل وزٹ سارا کرویسوں۔ ݙو چاچے ٻیٹھن تے انہاں کول پُچھدے ہیں۔ السلام علیکم زمیندارو۔ سلام۔ اے پاݨی جیڑھا سیلاب آ چکے، جی ہاں۔ کیا اے نہر چشمہ رائٹ بینک کوں نقصان دہ ہے کہ کونی؟ بس ہے وی سہی تے خطرہ کونی۔ فی الحال کونی خطرہ۔ تے اے زمیندار ٻیٹھن۔ حاجی صاحب، توں حال ہے، کیا پوزیشن ݙسدی ہے تیکوں؟ پاݨی صحیح ہے۔ چنڳی پوزیشن ہے؟ جی۔ ٹھیک ہے صاحب، اے ݙیکھدے پئے وے تمام دوستو، اے چشمہ رائٹ بینک کنال وی انشاءاللہ صحیح چلدی پئی ہے اور صحیح اپݨے معیار تے جیڑھی پوزیشن چشمہ رائٹ بینک۔ میرے دوستو، ایں جاہ تے اے ݙیکھ سڳدے وے، اے کھیارے آلی پل دے سامݨے بالکل اتھاں پاݨی دی گنجائش کونی، بالکل اتھاں صحیح نہر واہندی پئی ہے۔ تے اللہ دے حکم نال تہاکوں ونڄ کے اے ݙیکھ سڳدے وے، اے مکمل ہے۔ ٹھیک ہے، اے شاہ پراں آلی جیڑھی۔ تے اڄ تہاکوں انشاءاللہ او امین گیٹ we ݙکھیسوں، جمعہ ہیڈ we ݙکھیسوں، تاں 20 نمبر تے 21 نمبر ڈسٹری وی ݙکھیسوں۔ تاں جیڑھے ملاں آلا جیڑھے ڳالھیں ہن جو ملاں آلے انہاں کوں ہیڈ آفس اپݨے درخواستاں ݙتیاں ہن، اتھاں حاجی صاحب ہوݨی کول تے ٻیاں کول معلومات کیتے، ہیڈ آفس انہاں کول جیویں اپروول آندے تاں او جیویں منظور کریندن، انشاءاللہ امید ہے جو ملاں آلے آسن۔ اے پتہ کونی کیڑھی وار آسن۔ تاں ایں وجہ کول ساݙی جیڑھی معلومات ہے اوندے وچ حالے تک انہاں دے اپروول کونی ہے۔ تاں اے سامݨے نظر آندا پئے نے، اے کھیارے آلی پل دو رستہ ویندے تے اے گد نالے دے پاݨی۔ ہݨ ایں ٹائم اتھاں پوزیشن گھٹ ہے تے ݙسیندے پن ساتھی جیڑھا پاݨی مزید اڄ آندا پئے او آ رلسی، لیکن کہیں قسم دے خطرے آلی ڳالھ حالے فی الحال کونی۔ تے اے ہنے او بھنی ہے جاہ جیڑھی لیک تھیندی ہے، تے او جاہ وی بالکل کلیئر کھڑی ہے اللہ دے حکم نال۔ مزید وی انشاءاللہ ساری تہاکوں رہنمائی ݙیندے ہیں اللہ دے حکم نال۔ اے گد نالا وی بالکل صحیح ہے، اڳے کول پاݨی گھٹ ہے۔ تاں اے جمعہ ہیڈ تے پہنچ ڳئے ہیں، جمعہ ہیڈ تے وی پاݨی بالکل کلیئر ہے اور صاف ستھرا پاݨی آندا پئے۔ تاں زمیندارو، انشاءاللہ امید کریندے ہیں جو ٹھیک ہوسو۔ تاں اے ݙیکھ سڳدے وے، اے ہنے جمعہ ہیڈ the programme. تاں اے سارا جمعہ ہیڈ the تہاکوں وزٹ کرا کے انشاءاللہ تہاکوں ہݨ گھن ویسوں امین گیٹ تے۔ اے ہنے امین گیٹ، امین گیٹ دے اے پوزیشن ہنے، اے ہے امین get the back side. تاں اے ݙیکھ گھندے وے، بالکل اتھاں ادھ کول زیادہ ہے۔ اتھاں ݙیہدے پئے وے جمعہ ہیڈ تے، تے اتھاں ݙیکھ گھنو پروگرام، اے ݙیکھ گھنو، اے ہے امین گیٹ۔ ایندے بعد اڳوں آسی 513 ہیڈ، اوندا وی تہاکوں وزٹ کرویندے ہیں۔ میرے دوستو، ایہا تہاݙے کول اے تھی سڳے تے شیئر کرائے، جو تکلیف تھیوے تے بالکل شیئر نہ کرائے۔ تے اے ہے 20 نمبر ڈسٹری، 20 نمبر ڈسٹری جیڑھی چڑے آلی ڈسٹری ہے، تے ایں ݙیکھ سڳدے وے اتھاں فٹ کول 1.5 فٹ پاݨی ٹپدا پئے۔ تے انشاءاللہ اے ہنے 20 نمبر ڈسٹری، ایں جاہ تے ݙیکھ گھندے وے ادھ نہر چلدی پئی ہے۔ تے مزید انشاءاللہ تہاکوں 21 نمبر ڈسٹری دا پروگرام وی ݙکھیندے ہیں، تے 20 number district the back side we تہاکوں ݙکھیندے ہیں، اتھاں کیا پوزیشن ہے۔ اے بیک سائیڈ ݙیکھ سڳدے وے، اے ہنے 20 number district the back side. ݙیکھ گھنو، اتھاں مویا پاݨی گزردا پئے۔ تاں ایں ٹائم ایں جاہ کول مین روڈ 12 کلومیٹر ہے، تے 12 کلومیٹر اندر کیا ونڄ کے آبادی کریسی۔ تاں میرے دوستو، اے پہنچ ڳئے اللہ دے حکم نال 21 نمبر ڈسٹری۔ تاں اے مین روڈ تے ونڄ نکدی ہے غازی پمپ کول، چشمہ شوگر مل 2 تے میرن مل دے وچالے دے وچ۔ تاں اے ہنے 21 نمبر ڈسٹری۔ تاں اے صاحب ایں جاہ تے ایندی پوزیشن وی ݙیکھ سڳدے وے۔ تے ولا مزید جیڑھی رہنمائی ہوسی تہاکوں ݙیسوں انشاءاللہ۔ تے اتھائیں پاکستان زندہ باد تے خدا حافظ۔